ملعب عالمي، كرة جميلة حقيقة، تقول لك في أوروبا. ملعب كيما هذايا فيه العجب الداخل. نطلعوا شوية المستوى، parce que هذه لازم تكون عندنا ثقافة كرويه، لازم نبدلوا العقليات، parce que كره القدم هذه ما فيهاش غير ربح، فيها خساره. الملعب فيه الكثير من المرافق، قاعة للحفلات، محلات، تقريبا يعني الكثير من المرافق التي يصعب لشخص واحد أو ل10 أشخاص أو ل100 شخص أن يسيروها. sport، ملعب تاع رياضه، ومنها اللي يعطيوها هاد la filiale هادية، parce que لازم une grande entreprise اللي باش تنجم تسير ملعب كيما هذايا فيه العجب الداخل. وهذه ماشي 40 واحد يسيروا ولا 50، انا 40 واحد يسيروا peut-être tout ce qui est terrain و المغرب تعمل استاد فيه 100 ألف متفرج، اليوم احنا وين؟ يكون الملعب الأكبر في أفريقيا. في افريقيا. المغرب نظمت امورها، المغرب استنات وبنات، كي بنات لقات. لا تصح المقارنة بالملاعب، راهو كي نقولوا الملاعب ملاعب، ما عندكش الزربيه اللي بتلعب عليها، ما دام ما تنجمش تصلي، ما دام ما تنجمش تلعب الكره، ما تقلقش روحك، هذوما ما عندناش مسؤوليه، سلاسه.